پنهنجي مڙس سان خوش آهيان، بندري سان ٽوپي مهانڊا نمبر ڇو ڏيائين؟ مان جيڪو آ وڏو هوشيار ماڻهو آ، تون فون تي ڳالهائين نه مان سان، تون سڄو ڏينهن بور نه ٿيندين، خوش ٿي ويندين. مان چانهه پي اچان، سواري اچي پوء ويهين. ٺيڪ آ، ڪو مان چلو. ويهجانء نه، متان ڪنهن کي هڻي وجهين، نئون سکيل آن تون. نه نه، مان کي هلائڻ ڪونه ايندو، ولي مالڪ ڇو هلايان آهي ته ڀلو نه هو. شهر هلندين؟ ها ها، ڇا هلندو، اچو اچو ڇا هلو. هيڏي ڳالهه آ، ڪرايو گهڻو آ؟ ڪلايو مانجي چاچي کي خبر، ايندو پيا اهو پوء توهان کي ٻڌائيندو گهڻو ڪلايو آ. چلو صحيح آ، ويهه موڳي ويهه. ها ها، اچو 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 اچو، بيهو بيهو، هڪڙو منٽ هڪڙو منٽ. وري ڇا ٿيو؟ مٽي لڳي پئي آ. هيڏي به مٽي آ. بس هيڏانهن گهڻي مٽي هئي، هيڏانهن ٿولي آ هيڏانهن. هل ويهه سڪون سان هلجانء. ها. رڪشيارا، بندرا منهنجي ڳالهه ته ٻڌ. ها. وڳو به وٺنديسانء ۽ مون کي چونپلي به وٺائي ڏينديانس. حاضر حاضر حاضر. خبر پئسا ته ڳچ کڻي نڪتو آ نه. پئسا کو اڙي اها هاڻي ته تنهنجي تڪڙ نه مان ٻٽو ئي گهر وسري آيم. ڀائو 2 منٽ بيهجان مان ٻٽو کڻي اچان پوء هلون ٿا. ها ها کڻي اچو کڻي اچو ڪو مسئلو ڪونهي. ها جلدي موٽ ٻاهر تي عزت ڪندي ڪر. ها جلدي جلدي سين اچڻ هلي ڪلو چاچو اچڻ هلو آ. اهو ميڊم صاحب. جي جي. ٻيو ڪيل. ها خير ته آهي پر ڇال وڃو ٿا. ها شهر ويندا پيا آهيون. ڇا تڪليف آ؟ اهو موبائل نمبر ته ڏيو تان پنهنجو. مان پنهنجو ڇو ڏيان نمبر؟ تون اڻڄاڻ ماڻهو آ، بيگاني کي ڇو ڏيان موبائل نمبر؟ نمبر انهي جي ڪري ته مان توکي ڀليون ڀليون ڳالهيون ٻڌائيندم. مان ولي وڏي وڏي بادشاهن جا قصا ٻڌائيندو آهيان نه، پوء توکي فون تي ٻڌائيندم. نه، مون کي قصا ٻسا نه کپن، مان پاڻ پنهنجي مڙس سان خوش آهيان، بندري سان. ٽوپي مهانڊا نمبر ڇو ڏيائين؟ مان جيڪو آ وڏو هوشيار ماڻهو آ، تون فون تي ڳالهائين نه مان سان، تون سڄو ڏينهن بور نه ٿيندين، خوش ٿي ويندين. ڇا ٿيو؟ ڇا ٿيو آ؟ مون کي ڇيڙي ٿو ٽوپي مهانڊا. آ ڀلي. ڇا چئي توکي؟ مون کي چئي پيا نمبر ڏي. نه نه مان نمبر ان جي ڪري گهلندو پيو مانس، مان چيو هو توهان کي تڪليف ٿيندي آهي انتظار ڪرڻو پوندو آهي نه، فون ڪندو مان توهان کي گلو کڻي ويندم. ڇا مان مري ويم، تون مون کان نمبر گهر ليڊيز کان نمبر ٿو گهرين. ڇا ٿيو آ؟ ڇا ٿي ٿو اٿئي؟ ڀاٽ آ منهنجو. نمبر ٿو گهري منهنجي گهر واري کان. نمبر ته پوء سواري کان گهري ٿو ته تڪليف نه ٿئي نه توهان کي گهر نڪرڻ. مون کان گهري يار، مرد کان گهري ليڊيز کان ڇو ٿو گهري؟ مان پوليس ڏي فون ٿو ڪيان. اڙي پوليس ڏي فون نه ڪر. غيرت ٿي چڙهي. يار تون هل ڀلو پچجي نه وڃ، اهڙي ڪا ڳالهه ڪونهي. جيڪو مان کان شيء غلط ڳالهائي آ تون پڇا ڪر. غلط ڳالهائي ويو آ مون سان. غلط ڳالهائي. بابا مون کي فيصلو کپي، مون کي فيصلو کپي. غيرت چڙهي ٿي. بابا ڳالهه ٻڌ، جيئن حڪم ڪندين اونئين ٿيندو. بابا ڏسو مان جيڪڏهن پوليس ۾ وڃي ايف I R ڪرايم ته وڌ کان وڌ 50,000 خرچ اچي ويندو. ڳالهه ٻڌ، 50,000 کي ڇڏ، تون حڪم ڪر جيئن چوين اونئين ڪيون نه بس نه. پوء بس ايڏانهن 20,000 تي ڪم لپٽائي ڇڏيو، مان غيرت سائيڊ ڪيان ٿو. 20,000 ڏيندا، سڃا آهن سڃا. ٻڌ ٻڌ، 20,000 ڪونهن، 8-9,000 رپيا آهن. نه 8-9,000 ته منهنجي غيرت ڪاڏي به نه ويندي. غيرت چڙهي پئي آهي. هيڏي هيڏي ڏس، ٻار آ ننڍڙو، هن کي خبر ڪونهي. هيڏي. مان معافي وٺان ٿي، معافي وٺان ٿي پوء. چلو تون وڏو آهين، ٻانهن ٿو ٻڌين ته پوء کڻي مان غيرت کي ٿورو سائيڊ ٿو رکيان، پر ائين نه ٿيندو آهي، ائين نه ٿيندو آهي. ڏس. يار هي ٻار آ، هن ئي چيو ته مان جيئن توهان کي گهرو اچي کڻان، تڏهن نمبر گهرندو پيو هوندو، ادي کي غلط فهمي ٿي وئي آ. مون کي اها ئي پڪ نه ته نمبر ورتو الائي نه. نه نه. نه نه نمبر ڪونه ڏنو مان کي، نمبر ڪونه. ٺيڪ آ، هل موڳي هل هل. معافي گهر مون کان. غلطي ٿي وئي ميڊم صاحب، غلطي ٿي وئي، غلطي ٿي وئي. هل وري تون به آجي پليز جا. توبه به ڪر، توبه. توبه توبه، غلطي ٿي وئي، توبه توبه. بس وڃ نه هاڻي وڃ نه. هل هل. توکي ڙي مان چيو هتي سواري ويا. تون پرائي زيفن کي. هل هاڻي هل. 哎呦我的妈！